ئەسلى تۇتىدىغان نەرسىمىز تەۋھىد، ئىلمۇ تەۋھىدكەن. يەنە شۇنى دەيمەن مەن ئەمدى. بىزنىڭ ھازىرقى مۇشۇ بىرىنچى باسقۇچتا دەۋاتقىنىمىز مۇشۇ ئىلمۇ تەۋھىد، ئاللانىڭ ۋەھدانىيىتىنى تونۇشتۇرۇش. مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ نۇبۇۋۋىتىنى تونۇشتۇرۇش. بىزنىڭ خالىقىمىز بولغان كىشىنىڭ، بىزنىڭ خالىقىمىز بولغان زاتنىڭ ئۇ ئۆز زاتىدا يالغۇز ئىكەنلىكىنى تونۇشتۇرۇش. ئۇنىڭ ھېچ شېرىكى يوق ئىكەنلىكىنى، ئۇنىڭ قولىدىن، ئۇنىڭ قۇدرىتىدىن شەيئى تاشقىرى ئەمەس ئىكەنلىكىنى، مۇشۇنى مەن ئۆزلىرىگە، ئۆزلىرى ماڭا، ئۆزلىرى يەنە بىرسىگە، يەنە بىرسىمىز يەنە بىرسىمىزگە. ئومۇميۈزلۈك زادى. ئومۇميۈزلۈكنى مۇشۇ شىنجاڭ رايونىدا مۇشۇ، يەنى سىلى بىز مۇشۇ مۇسۇلمانلار ئەر ئايالغا، ئايال ئەرگە، دادا بالىغا، بالا دادىغا، ئاكا ئىنىغا، ئىنى ئاكىغا، يەنە بىر دوستىمىز ئۇ دوستىمىزغا، ئۇ دوستىمىز ئۇ دوستىمىزغا. مۇشۇنىڭغا ئومۇميۈزلۈك بىر سەپەرۋەرلىك كەلگەن ۋاقتىمىزدا. چۈنكى ھازىر بۇ كىر، بۇ ئەخلەت، بۇ چىرىك ئىدىيە ئومۇملىشىپ كەتكەندىكىن، ئۇ بىر نەچچە ئادەمنىڭكى، بىر نەچچە ئادەمنىڭ ئېنى تازىلىشىغا، بىر نەچچە ئادەمنىڭ بۇ كېسەلنى، بۇ ئومۇميۈزلۈك يۈرەككە تەگكەن كېسەلنى بىر نەچچە ئادەمنىڭ داۋالاپ كېتىشى بۇ مۇمكىن ئەمەسكەن. ھەممىمىز زادى مۇشۇنىڭغا بىر كۆڭۈل بۆلۈپ، ئەھمىيەت بېرىپ، بىر نەرسە بار، ئەھمىيەت بېرىپ دېگەنگە بىر مىسال بولىدىغان. ئادەتتە تىجارەتچىلەر باركەن. تىجارەتچىلەر. بەزەن ھۈنەرۋەنلەر باركەن، بەزەن دېھقانلار باركەن، بەزەن چارۋىچىلار باركەن. ئادەم شۇنداق قارايدىغان بولسا، ئۆزىنىڭ ۋۇجۇدىدا قويالغان بارلىق ئىقتىدارنىڭ ھەممىسىنى پەقەت 99% پىرسەنت ئىشقا 1% ئېلىپ قالماي، 100% ھەممىنى ئىشقا سېلىپ، ئاشۇ ئىمكان قەدەر ئۆزىنىڭ قولىدىكى ئىقتىدارنى ھەسسىلەپ كۆپەيتىش. ئۆزىنىڭ شۇ ھۈنىرىنى بولسا ئىمكان قەدەر قىممىتىنى ئۆستۈرۈش. يەنى بۇ شەھەر رايونلىرىدا سېتىش بولمىسا، چارۋىدارلىق چېكىپ يۈرۈۋاتقان. ئۇ بىزمۇ شۇ ھۈنەرۋەننىڭ تەركىبىدىكى ئادەم بولغان. زادى بىر نەرسىنى ئەرزان ئېلىپ، قىممەت سېتىشقا ئۆزىنىڭ ۋۇجۇدىدىكى ئىقتىدارنىڭ ھەممىنى ئىشقا سالىدۇ. ئىككىنچى بىر ئادەم ئېنىڭغا تەشەببۇسمۇ قىلمايدىكەن، ئۇ ئادەم سىز جىقراق پايدا ئېلىڭمۇ دېمەيدىكەن، ئۆز ئىختىيارىغا ئۆزى ھەرىكەت قىلىپ كېتىدىكەن-دە. پايدا ئالىمەن دەپ. ئەمدى شۇ تىرىشىش دىننىڭ، ئىسلام دىنىنىڭ شۇنداق تىرىشىش دېمەكچى. ما دىنغا، ما دىننى بىز 14 ئەسىردىن كېيىن بىزگە دىن يەتتى. ئىسلام دىن يەتتى بىزگە. مۇھەممەد ئەلەيھىسسالام دېگەن كىشىنىڭ ئۈستۈنكى ئالەم بىلەن مۇناسىۋىتى بار، يەنى بىزنىڭ يولباشچىمىز، بىزنىڭ دائىيىمىز ئىكەنلىكى. ئاللا تەرەپتىن بىزگە توغرا يول كۆرسىتىش ئۈچۈن، ئىسلام دىنىنى ئۆگىتىش ئۈچۈن ئەۋەتىلگەن ئەلچى ئىكەنلىكى بىزگە ئېنىق يەتتى. ئەمدى بىز مۇشۇنى ھازىرقى بىزنىڭ مۇشۇ قېرىنداشلىرىمىزغا، ھازىرقى زامانداشلىرىمىزغا ئومۇملاشتۇرۇش، يەنى بىزنىڭ ئوغۇل-قىز پەرزەنتلىرىمىزگە ئېنىڭغا مۇشۇنى چۈشەندۈرۈۋېتىش. شۇ چۈشەندۈرۈۋېتىشتە، ئومۇملاشتۇرۇشتا، ئاشۇ بىزنىڭ ھېلىقى بىرنى ئىككى قىلسام بولدى، ئىككىنى تۆت قىلسام بولدى، بەشنى 10 قىلسام بولدى دەيدىغان بىر پىكىر بار. ئۇ ئادەمنىڭ روھىي ۋۇجۇدىدىلا بار. شۇنداق دىققىتىمىزنى شۇنداق بەرگەن ۋاقتىمىزدا ئۇنىڭغا. دىققەتنى شۇنداق بەرگەندە ئومۇملىشىدىكەن ئۇ. ئۇ ھامان ئومۇملىشىدىكەن، شۇنداقلا قىلساق. لېكىن بىز شۇنچىۋالا كۆڭۈل قويغاندا، شۇنداق ئەھمىيەت بەرگەندە، شۇنداق دىققىتىمىز، دىققەت ئېتىبارىمىز بىلەن قارىغان ۋاقتىدىغىنا، ئېنىڭدىن كېيىن دىن ئومۇملىشىدىكەن. مۇنداق ھېلىقى قىلايمۇ، قىلمايمۇ؟ بارايمۇ، بارمايمۇ؟ ئالايمۇ، ئالمايمۇ؟ ساتايمۇ، ساتمايمۇ دېگەنگە ئوخشاش مۇنداق ئىككىلىنىپ قالساق، ئۇ پايدىنى ئالغىلى بولمايتتى. ئۇنداق قىلىش بىلەن تىجارەتتىن پايدا ئالغىلى بولمايتتى. ئۇخلاپ ئۇيقۇسى كەلگەندە، كېتىپ ئىشكە يەپ كەتكەندە، قېنى بىر چىقىپ باقاي. بولسا بولا، بولمىسا بولماس، يەنە كىرەرمەن دەپ تىجارەت قىلىپ ھەسسىلەپ پايدا ئالغىلى بولمايتتى. شۇنىڭدەك دىننىڭ ئىشلىرىغىمۇ مۇنداق باتا بولۇپ قالغان ۋاقتىدا، ئىش تاپالمىغاندا، ھە، مۇنداق قالغان ئىشنىڭ ھەممىنى قىلىپ بولغان، ھېچ ئىش باشقا قىلىدىغان ئىش قالمىغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئېنىڭمۇ تەسلىسىنى، ئېنىڭمۇ شۇ ئۆزىنىڭكى شۇ ئىش ئوخشايدىغان، شۇ ئىشقا ۋۇجۇد چىقىدىغان بىر شارائىتنى قولدىن بېرىپ قويۇپ، ئەنىڭدىن كېيىن چىقساق، ئۇنى ۋۇجۇدقا چىقىرالمايدىكەن. ئەنىڭمۇ دېمەك، ئەڭ قىممەتلىك ۋاقتىمىزنى، ئەڭ قىممەتلىك ۋاقتىمىزنى قانداق ئىش قىلساق شۇ ئىشنى قىلالايدىغان، مەسىلەن، ياشلار، ياش ۋاقتىدا ھەممە ئىش كېلىشتى. ئېنىڭغا ھەممە ئىش كېلىشىدىغان ۋاقىتنىڭ ئۆزىدە چىقىم قىلىش ۋاقىتنى. مەسىلەن، ئىقتىسادنىمۇ قاچان لازىم بولغان ۋاقتىدا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە چىقىم قىلىش دېمىغان. ئۇ ۋاقىت ئۆتۈپ كەتكەندە، كېسەلنىڭ ۋاقىت ئۆتۈپ كەتكەن ۋاقتىنى قۇتقۇزۇش تەسكەن. مۇشۇنداق ھەممە ئادەم نېمە ئۈچۈن بىزنىڭ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالام تۇرسا، ئۇ مۇھەممەد ئەلەيھىسسالامغا ئەگەشمەي، نېمە ئۈچۈن خىيالغا ئەگىشىدىغان بولۇپ قالدى بۇ مىللەت؟ نېمە ئۈچۈن بىزنىڭ شەرىئىتىمىز ئاسماندىن چۈشكەن شەرىئەت تۇرسا، بۇنى قويۇپ قويۇپ، نېمە ئۈچۈن گۇمانغا ئەگىشىدىغان بولۇپ قالدى بۇ مىللەت؟ نېمە ئۈچۈن خۇدا ئوچۇق قۇرئاندا بايان قىلىپ بەرگەنگە ئەگەشمەي، نېمە ئۈچۈن ئۆزىنىڭ ھاۋايى-ھەۋىسىگە ئەگىشىدىغان بولۇپ قالدى بۇ مىللەت؟ دېگەنگە ئالاھىدە ئەھمىيەت بېرىپ، ئولتۇرساق، قوپساق، مۇشۇنىڭدا مۇزاكىرىلىشىدىغان، مۇشۇنىڭدا پىكىرلىشىدىغان، مانا شۇنىڭدا تەجرىبە ئالماشتۇرىدىغان، مۇشۇنى غېمىنى يەيدىغان. بۇ ساھابىنىڭ سۈپىتى مۇشۇ ئەمدى. ئەنسار، مۇھاجىردىن ئىبارەت بۇ ساھابىدا مۇشۇنداق بىر روھىي قۇۋۋەت بار ئىكەن. بىر دىنىي ئىشنى قىلىۋاتسا، مەسىلەن، خۇدانىڭ پەيغەمبەر ئەگىشىپ بىر قەدەم جىھاد قىلىۋاتسا، بىر ئىبادەتنى جايىدا قىلىۋاتسا، نامازنى ۋاقتىدا ئوقۇۋاتسا، مەسىلەن، قاتارلىق مۇشۇ ئىبادەتنى جايىدا قىلىۋاتسا، پەخىرلىنىپ كېتىدىغان، خۇشلۇق كېتىدىغان، ئۆزلۈكىدىن ئۆزى يايراپ كېتىدىغان، بەدەنلىرى ياشىرىپ كېتىدىغان، ھۇزۇرلىنىپ كېتىدىغان، شۇنىڭدىن تەلەززۇز، لەززەت ھاسىل قىلىدىغان. ھازىر ئۇ پەقەت دۇنيانىڭكى قانچىلىك زىيان تارتىپ كەتسە، دۇنيا جەھەتتە پەقەت پىسەنت كەلمەيدىغان بىر روھىي قۇۋۋەت تۇرغۇزۇلىدىكەن ئادەمنىڭ ۋۇجۇدىدا. مۇشۇنىڭ تۇرغۇزۇلۇشىغا ھازىر ھەممىمىزنىڭ ئىشتىياقى بار. شۇنى تۇرغۇزۇشنىڭ ئىككى شەرتى باركەن. ئىككىسى. بىرسى خۇدانى ناھايىتى كۆپ ياد قىلىش. خۇدانى كۆپ زىكىر قىلىش. داۋام قولىمىز باشقا ئىش قىلىۋاتىدۇ. قولىمىز بىر نەرسە ياساۋاتىدۇ، ھۈنەرۋەن. بىر نەرسە ياساۋاتىمىز، لېكىن دىل خۇدا بىلەن. بىر نەرسە سېتىۋاتىمىز بازاردا، ئېغىزىمىزنى خەققە گەپ قىلىۋاتىمىز، دىل خۇدا بىلەن. بىر نەرسە ئېلىۋاتىمىز، پۇل ساناپ بېرىۋاتىمىز، دىل خۇدا بىلەن. يول مېڭىپ كېتىپ، قاراپ كېتىپ بېرىۋاتىمىز، لېكىن دىل خۇدا بىلەن. داۋام خۇدادىن قورقۇپ تۇرىدىغان. ئىككىنچى ئەمدى خۇدانىڭ دىنى ئۈچۈن خىزمەت قىلىش. دىننىڭ ئوڭلىشىشى، دىننىڭ ئۈستۈنلۈككە ئىگە بولۇشى، دىننىڭ تەرەققىي قىلىشى ئۈچۈن شۇنىڭغا ۋاقىت چىقىم قىلىش، ئۆمۈر چىقىم قىلىش، شۇ ئادەمنىڭ كۆڭلىدە نېمە مەھبۇب بولغان بولسا، شۇ مەھبۇب ئورۇن ئالغان ئەڭ مۇھەببەتلىك نەرسىسىدىن چىقىم قىلىش.